واجہ ہلکس صاحب، ببخشید، مارا ودا مہلوک نہیں، بلے خیر۔ واجہ ہلکس صاحب، داستان 13۔ آمدن عکرمہ، عکرمہ خیبری برای انتقام وتی چکے بہ جنگ امیر حمزہ کشگ امیر آیا و کپگ گستم بہ پای امیر و عفو کنگ امیر گناہاں آئی مکارے۔ خیر، قصہ ہمے وڑا لکھتہ، ما نتونیں کم گیش بکنیں۔ چونکہ گستم اشک زرین کیش چہ شکارگاہ کہ تتک، تمام شپ وتی اسپی تاچینت، صبح بیت، گوں وتی چکاں مشورتی کو کہ مارا روگ ممکن نہ انت، چے بکنیں، بہ کجا جانب برویں؟ پسراں گوشت، بیا کہ چہ اے نیستیں کہ در ترکستان رویں۔ زرین کاووس کہ استیں شاہ مغلستان استیں و آئیا گوں لشکر انبوہیں دے مدائن توکا کاریں و نسل امیر حمزہ و نوشیروان چہ جہانا چست کنیں۔ گستما گوشت، چو باید بکنیں۔ پس روچاں روانہ بیتاں۔ منازل و مراحل وجہ طے کنان کو، چو چند منزل کہ رپتاں، دیتے لشکرے من پیداگیں، پرود اتکا جائی مثلاً۔ و جست کو اے لشکر کئیگیں، سرکردہ لشکر چہ نامی ہستیں؟ گوشتے رئیس لشکر عکرمہ خیبری گوشنتی۔ چو حمزہ چک آئی کہ ہشام بن عکرمہ بیتہ در کارزار کشتگی۔ ہنو بہ انتقام خونے و چکے بہ جنگ حمزہ روگی۔ گستما گوا بہتر ہمیشیں کہ بہتر یہ ہستے کہ ما ہم نزد عکرمہ رویں، گوں آئی یکے بیں۔ حمزہ چہ پادا در کاریں۔ پس گستم نزد عکرمہ ات، عکرمہ خبر دات کہ گستم اشک زرین کیش چہ تعداد حمزہ عرب نزد تو اتکگاں، پناہ لوٹاں۔ عکرمہ چہ بارگاہ ڈنا ات، آنی استقبال کت و واجہ حال شونی کتی، یک آدگری ملاقات کتاں، بہ سمت مدائن روانہ بیتاں۔ خبر بہ نوشیروان رسینت کہ عکرمہ خیبری بہ انتقام وتی خونے، انتقام و چکے خونے بہ جنگ حمزہ آیگیں۔ گستم ہم گوں آئیا یار بیتہ۔ بہ سوئے مدائن پیداگاں۔ نوشیروان دیم گوں جانب امیر حمزہ کت و گوشتی، اے فرزند، چو گوشاں کہ عکرمہ بہ خونخواہی و چکے پیداگیں۔ امیر حمزہ سر بہ زمین ایر کو، گوشتی، اے شاہ عادل، ہما طور کہ ہشام بن عکرمہ خیبری دو قسمتوں کتہ، بہ اقبال شاہ عادل عکرمہ وت گستما ہم بہ دوزخ دیم دوں۔ فرمان بدئے تا لشکر چہ شہر ڈنا برونتیں۔ شاہ عادلا ہمے پیما نی تماشا جنگ بندہ بکن۔ پس امیر حمزہ گوں پادشاہ ڈنا در خارج شہر مقابل لشکر عکرمہ خیمہ و برپا کت جتنت۔ شاہ گوشت، میدان آرائست و سمبہینت، نقیباں بانک جت و ہر کہ بہ نشانی کہ مردی ہستیں آہنگی بہ میدان آتک، نام وتیگا عیان بکن، عیان بسازی۔ و عکرمہ پیلے در میدان تاچینتی، نعرہ جت کہ اے حمزہ عرب، اگر مردی در میدان بیات، انتقام خونہ وتی چکے چہ تو من بگروں۔ امیر حمزہ گوشت، سلاحاں منیاں بیارے۔ موکل بن حلبی آئی سلاحدار بیتا واجہاں۔ موکل بن حلبی سلاح امیر حمزہ پیش آرتاں۔ چہ لہتے گوشی ہمے حلبی، حلب مردم بلوچاں۔ چونکہ ما اشکتا گو حلب بلوچانی ملک بیتا۔ موکل بن حلبی ء واجہ سلاح امیر حمزہ ء آورتاں۔ زانے لہتے گوشی سوکا مئے بلوچانی نسل چہ امیر حمزہ ء نہ، امیر حمزہ ء نہ، موکل بن حلبی من نظر تو امیر حمزہ ء ہمراہ بیتا، ساتھی بیتگی۔ او اے بلوچیانی نزانوں، انگو گیشتر تاریخ من نزانوں۔ چیزے کہ منی پہم شعور ہے ہمیشیں واجہ۔ نی ہمیشیں شما واجہانی او گوشتی، اگر چوکے وتی خونا چہ تو بگروں۔ امیر حمزہ وت سلاح لوٹتا۔ مکر بن حلبی سلاح امیر پیش آورتا۔ اول امیر پیران اسماعیل علیہ السلام پوشت، بعد بہ جہت نرمی اندام ہپت پیراہن حریریں چینی پوشتاں۔ بعد بہ زرہ تنگ خلقہ داؤد پیغمبر علیہ السلامی پوشت، متنی کت و کمربند اسحاق در کمری بست و سپر ہمے پیما واجہ چہ پشت کوپگا وتیگا ایر کو، بہ خنکا اسحاق علیہ السلام سوار بیت و اے دعا معظمہ گوشی وانت، توکلنا علی رب الاسماء وسلم علی باب القضا، یعنی توکل بہ پروردگار آسمان ایروں توکل کنگ و بہ امید اللہ پروردگار آسمانانی و سلامت وتیگا چہ آئی لوٹوکوں۔ در قضا و بلایا بایدیں منی ہمراہی بکن۔ پادی من رکاب ءَ ایر کت، رکاب ءَ اسپے در میدان ءَ اتک۔ جولانی کت، خاک زمین گوشی بہ چرخ گردون ءَ اشی اسپا گوشی یعنی بہ ہوا ءَ چست کتاں۔ عکلمہ خیبری ءَ گوشت، اے حمزہ توئے؟ امیر حمزہ توئے کہ ہشام 70 گزی تو کشتہ؟ حمزہ ءَ گوشت، آری من اوں کہ ہشام 70 گزی کشتگوں۔ عکلمہ ءَ 80 گزی کہ ہم کشوں گوشی۔ ہو۔ عکلمہ چہ اے ہبرا بہ جوشا اتک۔ ہمودی چہ وتی ہمے پوشا وتی منا چہ زینہ وجہ رہائی کت، گوشاں کہ وزن آ عمودے 350 من بیتگا۔ پیل، وتی پیلی بہ گرد امیر حمزہ ترینت کہ امیرا اسپر بہ سرا کشے۔ عکلمہ گرز ہمے پیما امیر حمزہ سرا جت کہ آواز آئی ہر دوئیں سپاہاں اشکت، ہر دوئیں لشکراں۔ عکلمہ گوں وت گوشت، اگہ بہ یک عمودے حمزہ عرب نیستوں کو۔ حمزہ گوشت، اے کافر، بیہودہ فضولی پرچے گوشے؟ بل بہ فرمان حی لا یموت من زندہ اوں۔ عکلمہ گوشت، ہنو نوبت تئیگیں، بیا تا چہ دارے؟ امیر گوشت کہ ترا دو حملہ دگہ من داتا۔ پس حملہ دو عمود دگہ ہم گرما گرم بہ امیر حمزہ پرود آورت۔ دلاوراں تماماں گوشت کہ جان امیر حمزہ چہ اے عموداں در خطر ایں، لیکن خم بہ دست و بازو عم پیغمبر آخر زمان نیاتک۔ پس نوبت بہ امیر حمزہ رسید۔ گرز ہشام کہ ہمائی چوکے گیں چہ کبوس زینہ گوشی کشتی، عکلمہ سپر سرا آورت۔ حمزہ عمود ہنچین سپر سرا ہمے پیما جتی کہ چہ ضرب عمود زور بازو حمزہ پشت پیل پروشت، عکلمہ بہ خاکا کپت۔ پس عکلمہ گوشی تیگ کشے کہ تا اسپا امیر پاداں ببری، امیر پیادہ بیت۔ پس گوں عکلمہ واسطہ دگہ پیلے آورتے۔ عکلمہ سوار بی، امیر ہم سوار بی۔ پس عکلمہ زہم کشے، با امیر حملہ ای کو۔ امیر حمزہ اسپر بہ سرا گپت۔ ہنچین اسپری ترین کہ تیگ آئی پرشت بہ زمین کت۔ و قبضہ تانا، یعنی ہما دستگ زہم تیگ دستا عکلمہ مانت۔ عکلمہ ہما قبضہ سکن دستگ کست بہ طرف امیر کو، یعنی پرتاب کو ہمیں دستگ بہ طرف امیر دوری دا۔ امیر بہ تازیانہ سرا آکرا چنڈت، قبضہ ما خاکا کپت۔ عمر امیہ تات قبضہ چست کو در زنبیل وتی دوری دا، یعنی ہم گوالگا۔ عکلمہ گو، اے دوز، در اے قبضہ چندان جواہر من خرچ کتا کہ خرج یک ولایتی ہستیں، تو رایگانی من کجا برے؟ عمر امیہ گوشت، اے کافر، من حکم داروں، ہرچی در میدان بپروشی مال منی، منی ایں۔ دگہ کسا چی نیستیں کہ چہ منی بگری۔ عکلمہ گوشت، دئیے گوں یک تیرے حوالہ تو کنوں۔ عمر امیہ گوشت، مگہ دیوانہ بیتگے، اگر مردی بہ بگری۔ عکلمہ کمان بہ دستا گپت، تیر بہ شست ایری کو وتی، انو تیر کمان عمر امیہ واجہ ہما دمان وتی اسپر کاغذی دیما آورت۔ اکلمہ کندگا لگے، گوشتی، لوٹے تیرا منیگا گوں اے اسپر کاغذی رد بکنے۔ تیرا، تیری رہا کت۔ عمر امیہ یک طرف جستک، جست، تیر آئی خطا بیت۔ پس یا سنگے گوشی ناخنا کتی و جتی ہنچین پشت گوش اکلمہ کہ چو اکلمہ چو مار پیما پیچوا۔ تیر دگہ با عمرو دور دا۔ عمرو دومی رند پدا جستگے جت و تیر آئی خطا را، ولیکن سنگ عمر امیہ خطا نبی۔ پس اکلمہ تیگ دگہ چہ چیا در کو، کشتی۔ او چہ پوشا چی وتی من با امیر حوالہ کت کہ امیرا سپر بہ سر گپت، آ زہم ہم پرشت کہ در دست آئی، ہما جلد آئی دستا مند۔ آ قبضہ، آ دستگی گوشی دور ندا۔ نہ؟ دور ندا۔ عمر امیہ گوئے، اے کافر، حقا منیگا دئے یا بہ ضرب سنگ چتو پچی کنو؟ اکلمہ گوشت، خیر، ندونی۔ عمر امیہ گوشت کہ آ اندازہ سنگ بہ دست و پادان لنکوکاں آئی جت کہ آ ناچار بی۔ قبضہ بہ پرتاب کو، دور دا بہ زمین۔ عمر امیہ گپت، در زنبیل دور دا۔ پس دستی بہ نیزہ برت، بہ یک آدگرہ حملہ کو۔ تا نیزہ مانند خلال گوشن چو ارہ ارہ بیتن، پہ ہر دوئیں پیادہ بیتن۔ امیر بہ عمر امیہ گوشت کہ نعرہ جنو۔ عمر امیہ کلا در ہوای دور دا۔ لشکر امیر زانت کہ امیر نعرہ جنتیں۔ دست در ساک موزان کت، پنبہ در گوشان وتی اسپان محکم کت۔ امیر گوشی نعرہ جا، 16 پرسک زمین زمان کوہ سارا بہ لرزہ درات۔ قد و قامت اکلمہ چست کو چہ زمینا برتی سربانا و ہنچیں گوشی دورے ترینتی کہ مردان عالما یعنی آپرین گوشت۔ پس بہ زمین جدی بہ سینہ سر نشتی گوشتی، اے اکلمہ، بگو کہ خدا تعالی یکے استیں، دین ابراہیم خلیل را برحق۔ اکلمہ گوشت، اے حمزہ، ما مسلمان بیگی نہ۔ پس امیرا آئی حوالہ عمر مہدی کت کہ آئی یل آدیانا دو سئے گرز گونا ہنچیں کہ پائی سرا جت کہ جانی دا۔ پس امیر سمسام و کم کم بہ دستا گپت، درمیان لشکر اکلمہ کپت۔ ہر یکے بہ سری جت، ہمچو خیار پیما دو کپی کتاں۔ ہر یکے بہ تارکی جا، کمری جا، ہر یکے کولگہ پہ پادے جا، ہر یکے بہ سرینی جا۔ ہمے پیما خیار پیما چو کپ کپ کنان و ٹکر ٹکر کنان تو روان دیم۔ ہیاہو مردان نعرہ دلیران تراک تراک۔ واجہ گرز مزنیں گوشی شبیہ واجہ مرکباں مردان چو گوشی خون در حال رچگا کہ مردم خونان توکا ہژناک کنگا اتاں کہ بر خاک ریزان خوناں مبارزان چو سیل پیما روان بیتن۔ لشکر اکلمہ دگہ ہزیمت نیاورت۔ امیر لشکر وتی گوشت، تا 4 پرسک آہاں دنبال کنید۔ چونکہ گستما چو دیت چہ اسپا چیرا در پاد امیر کپت۔ امیر حمزہ کہ گناہ تو ما عفو کتہ۔ پس لشکر امیر ہم باز گشت۔ آ چہ اسپاں غنیمت چہ اکلمہ منتہ بیتگہ بہ دست آورت۔ چندان غنیمتی بیتگ کہ حساب آیگا خدا تعالی زانتیں۔ پس مظفر و منصور واجہ برندہ بیتن، برگشتن، در بارگاہ شاہ اتکن، بہ عیش مشغول بیتن۔ واجہ فصل 14۔ من کل شما شی گوش دار، یہ 14 دقیقہ یا فصل خلاص بی نا۔ شما دنا ودی سرگرم بے، واب مکپی من شما، شی پہ شما من دیم داں۔ سلامت باتے۔ لہتے جاگہ نیت گوشن ضعیفاں، پچ نہ باں، گونڈکیں شتر من گلا۔ یہ ہم گونڈ نہ، 14 دقیقہ واجہ سلامت باتے۔ اللہ میرے، اللہ حافظ۔ باز مردم گلہ کنن، مولا تو مزنیں ویڈیو ما گڑا پچ نہ باں۔ ما ہم مجبوریں گوش نہ داریں، انچیں ٹیم شہر جاگہ رہیں، ہمون گرویں پچ کنیں، داد مئے روستاں پچ نہ باں۔ سلامت باتے، اللہ میرے۔